اسان اڄ ڊسڪس ڪنداسين ته نمبر سيريز نمبر سيريز ڇا هوندي آهي ان کي ڏسنداسين. نمبر سيريز ۾ هوندو ڇا آهي اسان کي ڪجهه نمبر مليل هوندا آهن ترتيب ۾ جيئن توهان هتي ڏسي سگهو ٿا اسان کي نمبر مليل آهن هڪ ٽي پنج ست نو ۽ هن مان اسان کي پڇندو ته اڳيان نمبر ڪهڙو هوندو. هن ۾ اصل ۾ هوندو ڇا آهي هن ۾ اصل ۾ هوندو آهي بس ميٿس جا جيڪي هوندا آهن نه بيسڪ آپريشن اهي هوندا آهن معنيٰ جوڙ ڪٽ ونڊ ضرب انهن جو ڪردار هوندو آهي خاص. هاڻي ڏسنداسين ته انهن جو ڪيئن هوندو آهي هاڻي اهو ڏسو هتي ڇا ٿيو آهي هڪ کان پوء ٽي آيو آهي، ٽي کان پوء پنج، پنج کان پوء ست، ستن کان پوء نو، هاڻي اڳيون نمبر ڪهڙو ايندو اهو ڏسڻو آهي. هاڻي اصل ۾ نمبرن ۾ ٿئي ڇا ٿو؟ هاڻي جيڪڏهن اسان نمبرن کي ڏسنداسين صحيح طرح سان ته هڪ کان پوء ٽي آيو آهي ته معنيٰ هتي پلس ٻه ٿيا آهن، ٽي کان پوء پنج آيو آهي ته پلس ٻه، پنجن کان پوء ست آيو آهي ته پلس ٻه، ستن کان پوء نو آيو آهي ته وري به هتي پلس ٻه، جواب اڳيون گهڻو ايندو؟ 11، ڇو ته هتي پلس اسان کي ٻه ئي کڻڻا پوندا. هن ۾ ڇا هو اسان جو جوڙ پيو ٿئي، جوڙ ڇا پيو ٿئي؟ ٻه پيو ٿئي ته ڪهڙو به نمبر ائين جوڙ ٿي سگهي ٿو، ضروري ناهي ته ٻه هجن، ٽي، چار، پنج ڪو به ٿي سگهي ٿو. پر هن ۾ آپريشن ڪهڙو اسان جو جوڙ وارو. ان کان پوء جيڪڏهن اسان هيڏي ڏسون ته هي به سيريز آهي پر اها ڇا ٿيندي وڃي گهٽجندي ٿي وڃي. معنيٰ هن ۾ جيڪڏهن اسان ڏسون ته هن ۾ ڇا ٿو ٿئي ڪاٽو ٻه، هتي ڪاٽو ٻه ٿيا آهن، هتي به ڪاٽو ٻه، هتي به ڪاٽو ٻه، هتي به ڪاٽو ٻه ٿيندا، جواب گهڻو ايندو؟ ٻه. وري جيڪڏهن اسان اڳي سيريز ڏسون ته هن ۾ ڇا ٿو ٿئي هڪ کان پوء ٽي آيو آهي، ٽي کان پوء ڇهه، ڇهه کان پوء ڏهه، ڏهه کان پوء 15. ته هاڻي هن ۾ انگ ڇا ٿا ٿين وڌن ٿا صحيح آهي وڌڻ جو طريقو هوندو آهي هڪڙو ضرب وارو ٿي سگهي ٿو ۽ جوڙ وارو ٿي سگهي ٿو اهو اسان کي ڏسڻو هوندو آهي ٿئي ڇا ٿو هڪ کان ٽي ٻن طريقن سان اچي سگهي ٿو يا جوڙ سان يا ضرب سان ته جيڪڏهن اسان ضرب سان ڏسنداسين ته هڪ سان جيڪڏهن ٽي ضرب ڪنداسين تڏهن هي ٽي ايندا پر وري جڏهن اڳتي ڏسون ته اڳتي پوء ضرب وارو عمل ٿئي ٿو ٽي جا جيڪڏهن اسان ٽي ضرب ڪيون ته نٿو ٿئي صحيح آهي تهڙي حساب سان جيڪڏهن اسان ڏسنداسين جوڙ وارو کڻي ته هڪ کان پوء ڇا آيو آهي ٽي آيو آهي ته معنيٰ جوڙ گهڻا ٿيا آهن ٻه ٽي کان پوء ڇهه آيو آهي ته جوڙ ٽي هاڻي وري ڇا ٿو ٿئي جوڙ جيڪي ٿين ٿا انگ اهي هڪ هڪ وڌندا وڃن معنيٰ جيڪي جوڙ ٿين ٿا ڇهن کان پوء ڇا آيو آهي ڏهه ته معنيٰ پلس چار ڏهن کان پوء 15 آيا آهن ته پلس پنج ته هاڻي جيڪو انگ جوڙ ٿيندو اهو ڇا هوندو پلس ڇهه ته هي ٿيندو اسانجو 21. هاڻي اسان ٻي سيريز ڏسون ته هاڻي هن ۾ ڇا ٿو ٿئي انگ گهٽجن ٿا هاڻي هن ۾ اسان ڏسون ڇا ٿيو آهي ڪاٽو ٻه هتي ڪاٽو چار ڪاٽو ڇهه هاڻي جيڪي ڪٽجن ٿا انگ جيڪي انهن ۾ جيڪو آهي ٻن ٻن جو فرق وڌندو ٿو وڃي مثال کان پهريان ٻه هيو وري پوء چار ٿي ويا وري پوء ڇهه ٿي ويا ته هاڻي وري ڪاٽو گهڻا ٿيندا اٺ ته معنيٰ جواب گهڻو ايندو 20. ساڳي طريقي سان هاڻي هيٺيون انگ ڏسون ته هن ۾ ڇا ٿا ٿين انگ وڌن ٿا ته هن ۾ ڇا ٿيو آهي پلس ٽي هن ۾ پلس پنج هن ۾ پلس ست ته هاڻي هن ۾ ڏسو جيڪي وڌن ٿا اهي گهڻا ٿا وڌن ان ۾ ٻه ٻه وري انگن جو وڌ وڌاء اچي ٿو معنيٰ پهريان ٽي ٿيا آهن پوء پنج ٿيا آهن پوء ست ٿيا آهن هاڻي وري گهڻا ٿيندا اهي نو ٿيندا جواب گهڻو ايندو اسانجو 36. هاڻي وري جيڪڏهن اسان هيٺيون انگ ڏسون ته هن ۾ ڇا ٿئي انگ گهٽجي ٿو. هاڻي اسان کي اهو پاڻ کي ٿورو دماغ هڻڻو پوندو آهي ته گهٽجي ٿو ته ڪنهن سان ٿو گهٽجي ڪٽ سان ٿئي ٿو يا ونڊ سان ٿئي ٿو اهي اسان وٽ ٻئي آپشن هوندا آهن ٻئي آپشن چيڪ ڪري ڏسندا آهيون فرق ڏسندا آهيون ٿئي ڇا ٿو. هاڻي مثال جي ڳالهه هن ۾ فرق گهڻو جو آيو آهي هڪ جو آيو آهي وري گهڻو فرق آيو آهي اڌ جو ته هاڻي ڏسنداسين ته آپريشن جيڪو آهي جوڙ وارو اهو لڳي ٿو يا نٿو لڳي وري اڳتي فرق ڏسون ته وري مٽجندا ٿا وڃن معنيٰ فرق ساڳيو نٿو بيهي ته هاڻي پوء وري اڳيان هتي به فرق اڌ جو آيو آهي ته معنيٰ هڪ اڌ اڌ ته وري ٿورو ڄڻ منجهائي ٿو. هاڻي ڇا ٿا ڪنداسين اسان ڏسنداسين ته هتي ٻيو ڇا ٿو ٿي سگهي ته هتي ٻيو جيڪو ٿئي ٿو عمل اهو ٿئي ٿو ونڊ وارو معنيٰ ٻن کي جيڪڏهن اسان ٻن سان ونڊ ڪنداسين جواب گهڻو ايندو هڪ هڪ کي ونڊيا ٻه ڪنداسين ته هڪ ڀاڱي ٻه هڪ ڀاڱي کي ٻه ونڊيا ڪنداسين ته هڪ ڀاڱي چار هڪ ڀاڱي چار کي ونڊيا ٻه ڪنداسين جواب اسان جو گهڻو ايندو هڪ ڀاڱي اٺ. ساڳئي طريقي سان هن کي ڏسون ته هن ۾ ڇا ٿو ٿئي ضربيان ٽي معنيٰ ٻه ٽي کان ڇهه وري ڇهه ٽي کان 18 ٽي ارڙهن 54 وري 54 ضربيان ٽي ڪنداسين ته ڏيڍ سو ضربيان ٽي ٿيندو تان 50 ضربيان ٽي ٿيندو ڏيڍ سو ۽ چار ٽي کان 12 معنيٰ 162. وري هاڻي ساڳي طريقي سان هيٺين سيريز ڏسون ته هاڻي هن سيريز ۾ ڇا ٿو ٿئي هڪ ڪٽ ٿيو آهي وري ٻه پلس ٿيا آهن وري هڪ ڪٽ ٿيو آهي وري پلس ٻه ٿيا آهن وري هڪ ڪٽ ٿيو آهي ته هاڻي وري ڇا ٿيندا پلس ٻه ته معنيٰ جواب ايندو 25. ته اهڙيون سيريزون به اچي سگهن ٿيون جنهن ۾ هڪ کان وڌيڪ آپشن هوندا.